الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ میلاد کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش روچا اے ڈولا جشن کنگ، آس روک کنگ، لیٹ و بتی روک کنگ، خوشی کنگ، درآیگ، آپ وغیرہ صدقہ و خیرات بہر کنگ، اشی ءِ حکم چی ایں؟ یعنی واجہ برات و عزیزاں، اشی ءِ حکم ہمشیں کہ اے صحیح نہ ایں۔ اشی ءِ دلیل باز ایں۔ اولی دلیل ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ پیدائش روچا اختلاف ہستیں۔ اتفاقی گپ نہ ایں کہ کجام روچا واجہ پیداک بوتا۔ تاریخ دان، مورخین آ 9 گوشنتے اور 12 ہم گوشنتے۔ مولانا احمد رضا خان بریلوی ءَ آئی ءَ 9 گوشتا۔ اگر اے چیز بتین اور وشی اور خوشی اور عید ہمے روچا بکتینے، گڑا اے ڈولا مورخین اختلاف نہ بیتگا، پرچہ ہر کس زانتگا کہ کجام تاریخ ہے، 9یں، 10یں، 11یں، 12یں۔ شریں، اے یک مسئلہ ہے۔ دومی مسئلہ اشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ وتیگا ہمے روچ واجہ اتکا نیتکا؟ ہر سال، ہر سال اتکا۔ تو آیا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ یک حدیث روایتے ہستیں، واقعہ تاریخی ہستیں کہ ہمے روچا واجہ ہمے ڈولا گوشتا، وشی بکنیت، عید بکنیت، اور یا کہ وت کتگی اور صحابہ کتا؟ اے دو دلیل۔ لہتے گوشی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ کہ ہمے دوشنبہ روچ، اے ہما روچے کہ من پیداک بتگاں۔ دوشنبہ روچ، ولدت فیہ، ہما روچے کہ من پیداک بتگاں، اے دوشنبہ روچ۔ واجہ گوشت منی پیدائش روچ، چمو واسطہ یعنی ایک فضیلتی ہستے۔ بلے واجہ پیدائش روچ، دوشنبہ روچ، اے سال یک بار کہ اگاں ہر سال، ہر ہفتگ کیت، ہر ہفتگ کیت۔ تو گڑا واجہ پیدائش روچ دوشنبہ کہ پکائیں، ہر ہفتگ میلاد بکناں۔ پرچی آ صرف یکیں سال ہما روچا ایوکنا کناں؟ ہر ہفتگ نبی صلی اللہ علیہ وسلم جشن کتا، ہر ہفتگ عید میلاد کتا۔ نمبر 3، صحابہ کرام درستاں چہ گیشتر نبی صلی اللہ علیہ وسلم ءِ گوما محبت کنوک بیتگاں۔ واجہ وفاتی ءَ چہ رند، اے گپ پکائیں کہ واجہ 12 ربیع الاول ءَ وفات بیت۔ صحابہ یاں چو کتا، ابوبکر، عمر، عثمان، علی در حاکم بیتگاں۔ محبت درستاں گیشتر ہا، علم درستاں گیشتر ہا، تقوی گیشتر ہا، دین شتر زانتگی۔ آہاں کتا نہ کتگی۔ اگر کتگی، بگو کجا کتگی؟ کجا مارا پیش بدارے؟ ہنچو کہ ایدگہ احکام دین واضح ہیں۔ نماز طریقہ پیش دارے، حدیث موجود ہیں۔ زکات طریقہ موجود ہے، حدیث موجود ہے۔ حج موجود ہے، اخلاق موجود ہے، نکاح معاملات موجود ہیں، تجارت موجود ہے، عقیدہ بنیادی چیز کیا موجود ہے۔ پیش بدارے کہ اے وڑے احکام صحابہ ڈولا، ہمیں ڈولا عمل کتا۔ چارمی چیز اش کہ اے کہ ہستیں مشابہت ہیں، ہم رنگی ہیں گوں کفار۔ کفاران طریقہ ہیں کہ آ ہر وشی روچا آ پدا ہمشیا ہر سال کنن، جشن کنن، میلاد کنن، وتی ہمیں دینی چیزاں زرتگن تو جوڑ کتگن تو ہمیں ڈولا ما ہم ہمیں ڈولا کفارانی ہم رنگیا کنگا ہیں۔ چوشاں عیسیٰ علیہ السلام روچا عید کنن، گڑا ما پرچی مکنن؟ سیمی چیز ہمشیں کہ لہتے گوشی شما وت وتی چک پیداک باں، وشی کنے، خوشی کنے، مٹھائی بہر کنے اور سیر و سربراہی بیت کہ اودا وشی کنے۔ نبی صلی اللہ علیہ وسلم پیدائش چیا؟ آیا اے روچا کہ مئے چک پیداک بیتا ما ہر سال ہمے ڈولا وشی کنے؟ نہ کنے۔ اگر یکی کن، اے غلط ہے۔ اے بدعت توکا کیت انگو۔ آیا ما سیر ہمے سالا کتا، ہر سال ہمے سال سیرا پدا ما ہمے تاریخا ہمے ڈولا سیر کنے پدا عید کنے؟ نہ، نہ کنے۔ اگر یکی کن مرچیگیں دورا، مرچی و بیگا آیا۔ بلے اے شرعی حکم، شریعت نہ، چون واسطہ اے باطلیں دلیل۔ کفارانی ہمرنگی اے مردم بدعت توکا با۔ حنین قصہ مشہور ہیں، صحابہ کرام لہتے ہستا کہ نوک مسلمان تا، نوک مسلمان تا، ہمشہ ہنی مسلمان بیتگتا۔ روگا تا حنین راہا مشرکان یک درچکے ہستا ہمدا، اشان وتی سلاح ملاح ہمدا درتکگن تو ہمے درچک کرا نشتگن اور ہمدا سلاح اش درتکگن، اشتی برکت چیا چہ رسی تو چیا چہ مارا کامیابی رسی۔ ہمے نوک مسلمان کہ کافر بیتگاں، پیسرا مسلمان بیتگاں، ہمے نوک مسلماناں اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتے کہ درچک کرا گوستا، گڑا آہانی دلا ہمے چیزت گوشی، اللہ رسول مئے واسطہ ہم انچو ہمے ڈولا بکن گو کہ ہمشی نزانتا۔ نی ادا بچارے کفارانی ہم رنگیا۔ اور دومی بے علمی وجہ چہ مردم بدعت توکا روت۔ اور سیمی خواہشات پرستی وجہ مردم بدعت توکا روت۔ فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم۔ اللہ تعالی فرمائنی کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اگر تئی اتباع نہ کنن، تئی آورتگیں گپان شریعت مطابق عمل نہ کنن، گڑا بزاں آ اتباع اہوا کنگا ہیں، وتی خواہش اتباع کنگا ہیں۔ وقتی کہ دلیل یلہ دیے، علم یلہ دیے، ہدایت یلہ دیے، نور یلہ دیے، اور سبب چی؟ بس خواہشات۔ ما وت ذہنا چیزی شر کتا، بس اے کنگی۔ عقل دلیل نہ ہیں، دلیل شریعت ہیں، دلیل قرآن ہیں، دلیل سنت ہیں، دلیل سلف صالحین فہم ہیں۔ ومن اضل ممن اتبع هواه بغیر هدى من الله۔ وقتی کہ اللہ ہدایت و دلیل ترا گون نہیں، گڑا بزاں تو اتباع اہوا کنگا ہے۔ اور اتباع اہوا اہل البدعت چمو واسطہ گوشن کہ اہل الاہوا چمو واسطہ گوشنتے، پرچی کہ ایشاں قرآن ء سنت ء دلیل یلہ کتگاں۔ آہاں بطور دلیل نزیراں۔ اے چیز نزیراں کہ ما ایشی ء مئے دین ء مئے شریعت ء محتاج ایں، بلکیں وتی اہوا، وتی عقل، وتی قیاس، وتی عقل، ایشاں دلیل، شریعت دلیل ء بدئے یلہ کناں، گوشی اے دلیل نہ، ایشاں نہ مننت۔ اگر اے عید میلاد صحیح بتیں، صحابہ کراماں کتگا، نبی صلی اللہ علیہ وسلم ء را حکم داتگا، نبی صلی اللہ علیہ وسلم ء حکم شی خلاف ایں، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ ہر کس کہ مئے دین توکا انچیں گپے داخل بکن۔ بچا عید کنگ یک دینے، دین مستریں نشانیاں چہ، مئے دین نشانیاں چہ یک نشانی ہمیں دوئیں عید، عید الفطر، عید الاضحی، عید دین، عید دینے۔ چہ واسطہ بغیر دینا، بغیر دلیلا گڑا عید تو گوشت نہ کنے، کت نہ کنے عید۔ اور من دو، سیمی، چارمی چیز اش کہ اے مستریں چیز تعصب اور وتی مسترینانی تقلید وجہ چہ حق ء و دلیل ء مردم یلہ کنگا۔ چونکہ مئے پارٹی، چونکہ مئے مستر، چونکہ مئے شیخ، مئے مشائخ اے چیزا کنگا، لہذا مارا اے دلیلاں کار نیست۔ اللہ جل جلالہ فرمائے، وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا۔ گوشی ہرچی کہ اللہ نازل کتا، اللہ دین، اللہ شریعت، وقتی کہ اللہ رسول نہ کتا، ما مکنیں۔ لہتے گوشی قرآن ء ہستیں کہ حدیث ہستیں کہ گوشتگ عید میلاد مکنے، گڑا آہاں گوں ہمے سوالیں، آیا قرآن و حدیث ہستیں کہ عید روچا بانگ مدیت، عید نمازا اقامت مکنے؟ بانگ شریں چیزے، اقامت شریں چیزے، پرچی نہ کنے؟ پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم نہ گوشت۔ کجا چشیں جاگہ ہستیں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ کہ ظہر چار رکعت فرض انت، پنچ رکعت ما وانیں؟ حدیث ہستیں چشیں؟ حدیث نیست۔ ہچ جاگہ نماز رکعتانی تعداد قرآن مجید تہا نیست، بلے حدیث ہست۔ حدیث آیا چشیں حدیث پیش داشت کنے کہ اللہ نبی گوشتہ کہ پنچ رکعت نماز مہ وانے؟ نماز شریں چیزے، پرچی نہ وانے؟ پرچی کہ اللہ نبی نہ گوشتہ، دین عبادت۔ تو کہ اشیا میلادا یا و شر ثوابے سمجھگے، اگر نہ ثواب نہ سمجھے، ثواب نہ سمجھے ہوں کنگ پدا آ یک عبادتے جوڑ بی۔ ہر سال ہمشی کنگ۔ اگر ما دگرے خوشی ٹیم دعوت کنے، بلے ما یک ٹیمے دعوت کنے، مہمانے کہ خوشی کہ دعوت کنے، بلے ہر سال پدا ہمشی دعوت نہ کنے، ہمیں تاریخا۔ تو منی برات و عزیزاں، اے چیزاں چہ بچے۔ اور اے اہل اہوا، اہل بدعات، اشانی گپ، اشانی شبہات، ہچ ڈولا اے گوشدارگ مبا۔ پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم صافیں، صریحیں، دین واضحیں۔ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی، دین مکمل بیتا۔ اے ڈولا گڑا بدر فتح بیتا وشی روچے، بدر روچے پدا عید بکنے، فتح مکہ وشی روچے، اودا ہوں پدا عید بکنے، اور اے دگہ فتوح ہجرت وشی روچے، ہجرت پدا عید بکنے، در وشی روچے، ہر وشی روچے عید نبی۔ اے عید ہمیشہ کہ ہر سال بار بار کہ کنے گڑا عید بی، آ کہ یک برے کنے عید گوشگ نبی۔ تو اے چیزاں چہ مردم بچے۔ اور دین اتباع نامے، دین نبی صلی اللہ علیہ وسلم ہدی و سنت نامے۔ فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ۔ آ مردم بترساں کہ آ اللہ نبی صلی اللہ علیہ وسلم امر و شریعت خلاف۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم نہ کتا تو آیا کنے اور ثواب سمجھے کنے ہمشے۔ اے شریعت دین مخالفت ہیں کہ آ فتنہ توکا مبتلا با۔ فتنہ ہمشے کہ دلان سرا مہر لگیت، گمراہی نیمگا روان، شرک نیمگا روان، بدعات نیمگا روان۔ اے چیزاں چہ بچے۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔